بچو السلام علیکم بیاکھ کوشچن سوال چھ ایمیل اس نو اینڈ از ان آٹو یمن کردارن متعلق لکھیو ترے ترے جملہ گوڈن مٹ مام مٹ مام اوس قادر صاحب فرزا یہ اوس قادر صاحب نے لائف پیٹ میچک سپور لکھا مٹ مام اوس لائف مٹ مام نے اوس لاپ چینو سی خراب کرمت دنیا میں سامت کو سامت کو شیرین سائٹ کے تو کوچن نہ گنس بیزار سکھ بیزار سہ فریاد کران تمس داری پھٹا والی سٹ کاٹ کاک سہ کردار اس نا شرارت کران تمس پچن تو پچن تو کھجل کاری پیوان یہ رومال ست ڈنڈ مز ثنی مز بال صاف کر شر فوجس واپس